اللہ کوٹھی سوہنی بنائی، اللہ تعالیٰ بسنا نصیب کرے جی۔ آنے چاچا ہور جناب۔ بڑی دستی، بہت جلدی بنائی ہے انہاں نے۔ کوٹھی بنائی نے تے بہت جلدی بنائی نے ماشاءاللہ۔ جی تے بالکل ہن اساں جلساں اس کوٹھی نے اندر، ٹھیک ہے۔ تو ہائے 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 ہائے، ادھر تکے، اے تکے، واہ جی واہ۔ پھر پچھے ہونے آں تھوڑے جے۔ اتھے، اے پچھے ہوئے آں۔ پھر اگے ہوئے آں تکو۔ اچھا، اس نا کے ریٹ شیٹ ہے؟ ریٹ اس نا ہے جی 50 روپے۔ 50 روپے؟ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم، میں محمد عثمان تے تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل عثمان تے نال ہی ڈڈیال۔ میں امید کرنا کہ سارے بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ جی بالکل، اج اساں موجود ہاں اتھے زمان چوک نے ایریے وچ، نال ایک مکان ہے بہت ہی خوبصورت۔ میں مکان تکیا ہوا بنیا ہوا، اس نا کم کاج تکیا ہوا تے یقین کرو میں اتھا اس وجہ تو آیا ساں، اس گھرا نا کم کرنا پیا، گیٹ شیٹ میں لایا، باقی گرلاں سٹیئرز نیاں، چھتاں نیاں ساریاں میں ہی لانیاں، کیونکہ جڑے ٹھیکیدار مکان بنانے پے نا، ایاز خان صاحب، انہاں نا پراپر جڑا سارا کم ہونا، او میں ہی کرنا، ٹھیک ہے۔ جس طرح تساں سارے جاننے ہو کہ میں سٹین لیس سٹیل نا، لوہے نا سارا کم کرنا ہے۔ تے گل میں اے کرنا ساں پیا کہ اس مکانے کی اساں تکیا ہوا ہے، میں اندر گیا، سارا باہروں تکیا، تے میں ویڈیو بنانے تے مجبور ہوئی گیا۔ جناب، اے مکان بنایا ہوا ہے ٹھیکیدار ایاز خان، جڑے کہ بہت ہی پائیدار اور خوبصورت کم کرنے نے ڈڈیال نے اندر، ٹھیک ہے۔ اور سب ٹھیکیداراں تو، ہر بندے تو اے بہت جلدی کم مکانے۔ جدید تو جدید نقشے، جدید تو جدید ترین چیز، مضبوط، ود مٹیریل زیادہ تر اے کم کرنے، لیبر تے وی کرنے، لیکن زیادہ تر اے ود مٹیریل کم کرنے۔ جی بالکل، اس مکان نے جڑے مالک نا، انہاں نا نام ہے امجد صاحب، جنہاں نا تعلق تروٹے نال ہے۔ ماشاءاللہ بہت ہی شریف اور بہت ہی اچھے انسان نا، ماڑی نال ملاقات ہے۔ او شاید میکی نہ جاننے ہون، ویڈیو تکنے ہوسن، لیکن میں انہاں کی بڑے اچھے طریقے نال جاننا۔ بابا خالق صاحب، امجد صاحب، ٹھیک ہے، اے انہاں نا مکان ہے۔ ایاز خان صاحب تعمیر کیتا ہوا ہے۔ تے ہن جناب بغیر ٹائم ضائع کیتے تو جلنے آں مکاناں نے اندر، اندر جائی کے اساں ویڈیو بناساں، جتنی ممکن ہوئی سکی، جتنیاں چیزاں نی، ساریاں چیزاں اساں کوئی دسنے نی کوشش کرساں، ٹھیک ہے۔ اے سارا تساں ریویو چیک کراساں، اندر جائی کے ویڈیو بنانے آں، تے باقی تساں اندر جائی کے ملنے آں، تکنے رہے ویڈیو، تے ہن آئی جاؤ اندر۔ جی تے بالکل ہن اساں جلساں اس کوٹھی نے اندر، ٹھیک ہے، تساں کی ساری ڈیٹیل اندر جائی کے دسنے آں، ٹھیک ہے۔ تس تکو ماشاءاللہ کتنا پیارا مکان ہے، کتنا پیارا گھر ہے، ٹھیک ہے۔ اے تساں کی دسنے آں اندر جلی کے باقی جڑا کم ہویا، اجے کم کمپلیٹ نہیں ہویا، ان پروگریس ہے، لیکن پھر وی تکو ماشاءاللہ جڑی نا لک کڈی ہے مکان نی، کتنی پیاری ہے۔ تو ہن جلنے آں کوٹھی نے اندر، اندر جائی کے ہر ایک تساں کی اس نے بارے تفصیل دسنے۔ جی تے بالکل ہن جلنے آں اندر ہے، ٹھیک ہے۔ اے گیٹ ہے، میں ہی بنایا سی، تکو اس نی حالات کیا کیتی نے، ٹھیک ہے۔ گندا مندا سارا کچھ ہے جناب۔ جلے سارا کم فائنل ہوئی جاسی نا مکمل طور تے، پھر تک اساں اس نی ٹیپ ٹاپ کرساں صحیح کری کے۔ تاکہ ہن جلنے آں اندر تے باقی اندر تکنے آں۔ اجے تک او کم پروگریس اچ ہے ماشاءاللہ، پھر وی اتنا پیارا پیا لگنا۔ تساں اپر سیلنگ تکو پورچ نی، اے پورچ ہے، اے تھلے جڑا رستہ جانا نا، اے تھلے بیسمنٹ جانا پیا، ٹھیک ہے۔ ادھروں جاؤ تھلیوں تے جناب پہلی سٹوری ہے تے اپروں جڑا وے بیسمنٹ ہے۔ تے ادھر جلنے آں ہن اندر تساں۔ جی تے بالکل ادھر تکو اے روم نا، ادھر تکو اے روم نا، کتنے زبردست تے کتنے پیارے، ٹھیک ہے۔ ادھر جڑا تھلے آلی سٹوری نا ہے، ٹی وی لاؤنج ہے۔ ادھر جلو تے ایک اے روم ہے، اے آلا، ٹھیک ہے۔ اس روم چ کھلی کے جڑا نظارہ نا، ہائے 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 ہائے، ادھر تکے، اے تکے، واہ جی واہ۔ پھر پچھے ہونے آں تھوڑے جے، اتھے، اے پچھے ہوئے آں، پھر اگے ہوئے آں، تکو اتھے کمرے چ بہی کے جڑا نظارہ آیا نا، باقی تساں چھتا پر جلی کے جڑا نظارہ کراساں، تساں او تکے، اے دسیا نے، اے اساں رومے وچوں آں، ونڈو وچوں، ٹھیک ہے، ادھر تکو، اے ونڈو وچوں آں، اے دا، اے دا۔ جی بالکل اپر جلنے آں، اپر جائی کے جناب میری جناب باقی ویڈیو بنانے آں اپر۔ سیکنڈ فلور ہے، سیکنڈ فلور نے کمرے شمرے نے۔ اے اپر سیلنگ ہے، جے اس نا کم ہونا باقی ہے، پالش پولش ہوسی، پینٹ آلے لگے ہوئے نے، سارا کچھ۔ باقی جلے مکان تیار ہویا نا، تے پھر تساں دساں، ٹھیک ہے۔ ایک اے روم ہے اس سائیڈ اپر، پھر جناب اے بالکونی ہے جس کی ٹیرس آخنے، بیک سائیڈ اپر۔ اے ساری گرافی ہوئی ہے، ٹھیک ہے۔ نظارہ تساں چیک کرو اتھے، ماشاءاللہ کیا نظارہ آیا۔ تکے جی تے بالکل واپس اچھو نا، تے مڑی کے ادھر دوئے فرنٹ اپر جلنے آں، مطلب فرنٹ آلے ٹیرس اپر، ٹھیک ہے۔ ایک اے روم ہے، سیلنگ شیلنگ اس نی کمپلیٹ ہے۔ گھرا نے جڑے دروازے شازے ڈور سارے رہنے، ماربل کمپلیٹ ہے، آخری جڑا رگڑائی نا کوٹ او رہنا۔ ادھر تکو، اے جڑا ہے فرنٹ ہے، بالکل ادھر پہاڑی ہے، کیسا نظارہ آیا، ٹھیک ہے، اپر مسجد خوبصورت، اس نے پر جا گرل شل لگسی ماشاءاللہ، میں آپو ہی لاساں اللہ خیر کیتی تے۔ بالکل تکو گرافی کرنے پئے بھائی ہوری کتھے، ٹھیک ہے۔ گرافی کیڑی ہونی ہے، تھوڑا کیمرہ نزدیک کری کے دسنے۔ تے کہہ رہے ماشاءاللہ کتنی زبردست ہے، ٹائل تو بھی زیادہ پیاری۔ تے بھائی ہور لگے، انہاں کول جلنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک جی، خیریت ہے۔ کیا نام تساں نا؟ عبدالستار جی۔ عبدالستار، ماشاءاللہ۔ کیڑے علاقے نال تعلق رکھنے؟ بورے والا جی۔ بورے والا۔ جی۔ تو کم کیا کرنے ہو پئے اتھے؟ یہ رکھوال کر رہے ہیں۔ رکھوال، جس کی گرافی آخنے؟ جی، گرافی ہور چیز ہونی ہے، رکھوال۔ اچھا، یہ رکھوال ہے، سوری، میں جناب لوکاں کی دسنا رہا کہ مطلب کہ گرافی یا رکھوال ہے، ٹھیک ہے۔ اچھا، اس نی کیا کوئی گارنٹی ہے؟ خوبصورت تو بہت زیادہ ہے۔ خوبصورت ماشاءاللہ ہے، تے گارنٹی بھی انشاءاللہ کم کیمیکل اچھا پایا ہوا تو تقریباً 10 تو 12 سال گارنٹی ہے انشاءاللہ۔ 10 تو 12 سال کی نہیں جانی ہے؟ نہیں جانی انشاءاللہ۔ سیم ہووے تو پھر؟ سیم تے کوئی گارنٹی نہیں۔ سیم تے کوئی گارنٹی، سیم نہ ہووے تو پھر نہیں جانی۔ پھر نہیں جانی۔ اچھا، اس نا کیا ریٹ شیٹ ہے؟ ریٹ اس نا ہے جی 50 روپے۔ 50 روپے؟ جی۔ اچھا، اے تساں ود مٹیریل ہے؟ ود مٹیریل ہے۔ پر سکوائر فٹ؟ جی، بالکل۔ اچھا، تے اگر مال بندے نا اپنا ہووے تو پھر کیا ریٹ ہوسی؟ پھر ود مٹیریل ہے سب کچھ۔ ود مٹیریل ہی کرنے ہو؟ جی ہاں، ود مٹیریل کرنا ہے۔ صحیح ہے۔ تے اس نال جتنا سامان شان کتھوں ملنا؟ سامان اتھوں ہی ملی جانا جی، میرپور تو ہی ملی جانا ہے۔ میرپور تو؟ جی۔ صحیح ہے۔ کتنے ک آئٹم اس نے یوز ہونے؟ اس نے تقریباً پانچ چھ آئٹم یوز ہونے۔ پانچ چھ آئٹم یوز ہونے۔ صحیح ہے، زبردست۔ اچھا، ایک کم اگر بندہ سیکھنا چاہے تو کتنا ٹائم چاہیے؟ اس یہ تقریباً 1.5، 2 سال لگے۔ 1.5، 2 سال ذہین بندہ ہووے تے۔ جی، بالکل۔ ٹھیک ہے۔ ہن تساں دسنے آں بھائی ہور کرن لگے نے گرافی نا، کی دسنے آں، اے بارڈر لائی رہے نے، ٹھیک ہے، کھڑکی نے۔ ایلومینیم نی کھڑکی ہے۔ اس سے بھی تساں دسنے آں کہ ایلومینیم نی کھڑکی کیسی بنی ہے، کیا چیز ہے۔ پہلے اساں دسنے آں استاد ہور بارڈر لانے پئے۔ تکیا نے۔ استاد جی، جیڑی اے نوک دھار ہے، اے کس طرح بناسو پھر؟ اینڈ تے کلیئر کس طرح ہوسی؟ اے ٹیپ لگی، ٹیپ کرساں۔ اچھا، ٹیپ لگی ہے، ٹھیک ہے۔ اے ٹیپ کس ٹائم لانے ہونے ہو؟ اے دستی لا۔ اے تکو، اے جناب ٹیپ لا رہے نے تکے۔ اے۔ واہ، ایک پاسے چھکو تے توڑو توڑ فارغ۔ تے خوبصورتی نال، صفائی نال۔ اچھا، جیڑی تساں کرنے ہو پئے علی راک وال، اس نے کیا نام ہے؟ اس کی کیا آخنا جیڑی اتھا اس گھر کی کرنے ہو پئے؟ یہ رکھوال ہی ہے۔ رکھوال ہی ہے، مطلب ڈیزائن اس نے مختلف ہونے، کلر مختلف۔ مختلف ڈیزائن، کلر بھی مختلف نے۔ اچھا، اے بھی دسو نا کہ ایک مکان کی کتنا ٹائم لگ جانا؟ یہ ایسے اتھے لگے ہیں تقریباً 20 دن ہو گئے۔ 20 دن ہو گئے۔ 20 دن ہو گئے۔ 15 تو 20 دن چاہیے۔ مطلب کہ مہینہ بڑی تو بڑی بکار ہوا تو۔ جی، بالکل۔ تو اگر ٹائل لواؤ تو مسئلہ سال نہیں مکانے ہوتا۔ سال نہیں مکانے۔ تو یہ جناب بہت ہے، پھر اچھا کم ہے نا، تو خوبصورت کتنی ہے، جلدی کم مکن۔ خوبصورت بھی ہے، انشاءاللہ جانا بھی نہیں ہے، رنگ نال بھی اچھا۔ ٹھیک، ماشاءاللہ۔ تو تساں جڑی دکان ہے یا کیا کوئی ناں پتہ دسو نا عوام، تاکہ ماڑے کولوں کوئی پوچھے، جڑا کوئی کرانا چاہے تو اس کی میں باہر نا۔ کیڑی جگہ تساں نا ٹھکانہ ہے، کیڑی جگہ تساں نا سسٹم ہے؟ اتھے زمان چوک ہے۔ اچھا، زمان چوک ہی ہے۔ جی۔ ٹھیک ہے۔ تے جناب اگر کسے بھینوں بھرو کرانا ہویا تو استاد ہور تکو کتنا صفائی نال ستھرا کم کرنے، ٹھیک ہے۔ تے انشاءاللہ ماڑے نال رابطہ کرے تے میں اگے بھائی نال خود رابطہ کری کنساں، ٹھیک ہے۔ جناب بڑی مہربانی، تساں اپنا کم کرو تے اساں عوام کی باقی نظارہ کرائیے۔ بہت شکریہ۔ بجلی شجلی نا نظام ہے لگے نا، بجلی ہے گھر نہیں چالو ہے، لیکن یہ ہے کہ اجے باقی اس نے باکس شاکس رہنے۔ ادھر ماربل شاربل جڑا ہے، پونی سٹوری تے کوئی نہیں لگا، اپری سٹوری تے انہاں لائی چھوڑیا۔ اس نے اپر سٹیئر اپر جتنے بھی ہے نا، یہ گرل لگسی ساری سٹیل نی سیڑھی، ٹھیک ہے۔ یہ سنگ المونیم نہ دسنے ہیں، اپر جائی کے اتھوں صحیح نظر نہیں اچھن لگا۔ ہن مکاناں نے اپر جلنے آں، المونیم ساں کی باہر جائی کے چھتا اپر چیک کراساں۔ جی تے بالکل اساں ہن آئی گئے مکاناں نے اپر۔ جی تے بالکل اتھوں تکو ایلومینیم نیاں ونڈو جڑے نے، جس کی ونڈا آخنے، ونڈو لگیاں نے ایلومینیم نیاں، ماشاءاللہ اچھی نسل نا پیارا ونڈا لگا ہوا، اس نال رکھوال تے کمال ہی ہے۔ تے شیشہ بھی اچھی نسل نا پیا ہوا، اچھی مضبوط چیز جڑی ہے نا، وہ ایلومینیم لگی ہے، ٹھیک ہے، بہت مضبوط، بہت پائیدار۔ باقی اساں چیک کرنے رہنے، لیکن اس نا کلر، اس نا مطلب کہ ہر ایک چیز بہت پیاری ہے، ماشاءاللہ زبردست ہے۔ تو ہن جناب اپر چھتے پر آئے ہاں، تو چھتے پر تساں کی باقی نظارہ بھی کرانے ہیں اس پاسے۔ پورا ڈڈیال، پورا تو نہیں خیر، ادھا ڈڈیال نظر اچھنا پیا اتھوں اس پاسے بھی۔ تکو ماشاءاللہ انہاں ساری رکھوال جڑی اپر ہے نا پردی دیوار اپر، اس نے اپر انہاں ساری رکھوال کیتی ہے تاکہ مضبوطی رہے، پائیداری رہے۔ یہ جا رستہ اپر چڑھنا تو کچھ زور چڑھائی لگی۔ ماشاءاللہ ادھروں اساں آئے ہاں، اس پاسے نظارہ کرو، بالکل پہاڑاں نے دامن وچ مکان ہے، ماشاءاللہ زبردست۔ یہ باقی تے گرل لگسی، ٹیرس ہے یہ سارا۔ تو ہن دوئے پاسے جلی کے اساں نظارہ کرانے ہیں، بیک سائیڈ اپروں، ادھروں زیادہ ویو ہے۔ تو بالکل ہن ادھروں تکو نظارہ، ماشاءاللہ کیا بات ہے۔ تکے کتنا خوبصورت اور کتنا پیارا۔ ایسی جگہ تے مکان ہے، ایسی ایٹماسفیئر ہے۔ گرمی جتنی تو زیادہ تو زیادہ ہوئے، تھپڑ اتنی ہوا لگنی ہے نا، مزہ آئی جانا، ماشاءاللہ۔ بالکل تساں دسنے آں، جڑی ڈوراں لگسن نا دروازے چوکاٹھاں، اے جستی چوکاٹھ ہے، تکے بڑی پائیدار ہونی ہے۔ اس نے پچھے بیک سائیڈ پر کنکریٹ اور ساری لگنی ہے، میں ہی بنائیاں سن، تکو اے لگیاں ماشاءاللہ زبردست۔ انہاں وچ باقی دروازے لگی جاسن، سوچو وی نہ کہ ختم ہو جاسی یا گلی جاسی اے چوکاٹھ۔ اتنا مطلب کہ مضبوط چیز ہونی ہے اے چوکاٹھ جڑی ہے۔ تو بیک پورا ہوئی کے اساں پورا دسی چھوڑنے آں اس دروازے نا۔ اے ممٹی نا اپر ٹاپ چھت آلا دروازہ ہے۔ اے جناب کار پورچ ہے، کار پورچ تو جڑا نہیں ہے انٹرنس جڑا میں نہ کرنا اے والا، ٹھیک ہے۔ اچھا، گند مند پیا ہوا، انشاءاللہ جلے مکان تیار ہویا نا، تساں دساں۔ ہاں جی چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر اللہ، سب ٹھیک ٹھاک۔ کیا ناں تساں نا؟ حاکم دین۔ حاکم دین۔ اتھے ہی رہنے ہو؟ جی ہاں۔ اساں جناب کوٹھی نی ویڈیو بنانے ساں تاں نال ساڑے کی چاچا ہور لبھے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، کوٹھی سوہنی بنائی، اللہ تعالیٰ بس نصیب کرے جی۔ آنے چاچا ہور جناب۔ بڑی دستی، بہت جلدی بنائی ہے انہاں نے۔ کوٹھی بنائی نے تے بہت جلدی بنائی نے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، سوہنی کوٹھی بنائی ہے۔ کم وی ماشاءاللہ بہت پائیدار ہویا وا۔ جی ہاں۔ تساں نے تے کول گھر ہے ماڑا خیال ہے۔ نال پرے۔ ہر ویلے تکنے رہنے ہو۔ جی ہاں۔ اساں 24 گھنٹے ہی ایسا ہی۔ 24 گھنٹے۔ تے کی اجا ٹھیکیدار نے کم کیتا؟ ٹھیکیدار سوہنا کم کیتا۔ ماشاءاللہ۔ چاچا رانا جی۔ جے کسا کم کیتا ہویا تھا۔ چاچا رانا جی، مکی کم بہت پسند آیا۔ جی۔ تے واقعی تساں تکو مکاناں نا کم کتنا ہی پیارا ہویا وا، ماشاءاللہ۔ تے جناب ٹھیکیدار نا کیا نام ہے؟ اعجاز نہیں ہے، اعجاز مچے نے نام۔ ہاں، نہ، نہ، ایاز خان۔ اے ٹھیکیدار نا نام ایاز خان ہے، جس نے پورا مکان بنایا، ساڑے بہت قریبی دوست وی نا۔ ہاں۔ تے اچھا، اتھے نال ہی رہنے ہو؟ جی ہاں، نال یہ بھیا میں پر رہنا۔ ہاں، بڑی مہربانی جناب، بہت شکریہ۔ تے بالکل تساں کی ادھروں نظارہ کرایا نا سارا ٹوٹل مکان نا۔ تے اندروں وی تساں سارا نظارہ کیتا ہوا۔ تے ہن جلساں بنے پاسے، انشاءاللہ تساں کی بنے پاسے نظارہ کراساں تے تساں چیک کرے، انشاءاللہ تساں کی بہت زیادہ پسند آسی۔ یقین کرو ساڑے کی تے بہت زیادہ پسند آئی نے۔ حالانکہ جس طرح ڈھلان ہے نا جگہ نی، ٹھیک ہے، ایڈجسٹمنٹ تکو انہاں کیسی پیاری کیتی ہے اس جگہ پر، ٹھیک ہے۔ تے ہن جلنے آں جناب بنی سائیڈ تے، تے بنی سائیڈ تے تساں کی باقی نظارہ کرانے آں جی۔ تے بالکل تساں نظارہ کیتا نا سارے پاسیوں، تے ادھروں وی تساں کی نظارہ کرانے آں کوٹھی دا۔ تکو جنے نال گپ شپ لائی ہے نا، او تکو جناب بنانے نے پے، گرافی پے کرنے، ٹھیک ہے۔ تے تھوڑا میں دور کیتا، تھوڑا ہور نیڑا کرنا ہے۔ اے تکو سورج ہے اس پاسیوں اتنا مطلب کلیئر نہیں اچھنا پیا، لیکن پھر وی تساں تکو ماشاءاللہ کتنا پیارا کم ہویا، سمپل تے ڈیسنٹ۔ جی تے بالکل تساں کی کوٹھی نا نظارہ کرایا ہوا ہے، اندروں، سامنے تو، فرنٹ اپروں، ہر پاسیوں، ہر ایک چیز تساں کی دسی ہے، ٹھیک ہے۔ ہن تساں تکو جناب کوٹھی ادھروں روڈ آلے پاسیوں، اے روڈ ہے نا، اے روڈ اچھنی ہے اس پاسیوں، ٹھیک ہے۔ تھلے کھلتے ہاں، اپروں تساں ویو چیک کیتا نا، اے کوٹھی نا پورا۔ اے جناب، اے روڈ جانی ہے نا اپر، نال ہی ہے مکان ہے، اے کار ہے، بہت ہی پیارا، بہت خوبصورت۔ ٹائل تے کسے پاسے وی نہیں لگی ہوئی، صرف اے لیفٹ سائیڈ پر تساں تکو ٹائل لگی ہے، تے باقی سارے جڑا نا اے گرافی ہوئی ہے اس کی۔ تے میں امید کرنا ساں بھیناں بھراں کی اج نی ویڈیو بہت پسند آئی ہوسی، بہت زیادہ۔ جی تے میں امید کرنا سارے بھیناں بھراں کی اج نی ویڈیو، اج نا مکان، اج نی کوٹھی بہت زیادہ پسند آئی ہوسی۔ تے جناب ایک واری پھر ریکویسٹ ہے تساں اگے کہ جڑے ساڑے بھیناں بھرا چینل پر نویں آئے نا، ٹھیک ہے، او ساڑے چینل کی سبسکرائب لازمی کرے تاکہ ایہہ جیاں سوہنیاں سوہنیاں تے پیاریاں پیاریاں ویڈیو تساں کی لبھنیاں رہن۔ تے جناب ملساں کسے ہور جگہ تے کسے ہور مقام تے، ہن ساڑے کی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔